رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على سيد الأنبياء وعلى آله وأصحابه وعلماء ملته أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدقت يا رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مقدر والا بولے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک واصحابک یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا راحة العاشقين وعلى آلك وأصحابك يا نعمة الله. اپنے دامان شفاعت میں چھپائے رکھنا، اپنے دامان شفاعت میں چھپائے رکھنا. التجا بھی ہے، دعا بھی ہے، آؤ مل کے کریں. اپنے دامان شفاعت میں چھپائے رکھنا، اپنے دامان شفاعت میں چھپائے رکھنا. میرے سرکار میری بات بنائے رکھنا، سرکار میری بات بنائے رکھنا. اور میں نے مانا میں نکما مگر آپ کہو، میں مانا میں نکما ہوں مگر آپ کہو، مجھ نکم میں کو بھی سرکار نبھائے رکھنا، مجھ نکم میں کو بھی سرکار
نبائے رکھنا نکما ہو مگر آپ کہو مجھ نکمے کو بھی سرکار نبائے رکھنا مجھ نکمے کو بھی سرکار نبائے رکھنا اور جب سوانے زیب خرشید قیامت ہوگا جب سوانے زیب خرشید قیامت ہوگا اپنی زلفوں کے گنہگار پہ سائے گناہگار پہ سائے رکھنا مظہر نور مظہر نور جمال مصطفی خواجہ عالم غلام مرتضی قرۃ العین غلام مرتضی خواجہ نور محمد باصفی اللہ رب العالمین کی حمد و ثنا توبہ بارگاہ رسالت پہ آپ سرور کائنات تاجدار عرب و عجم شاہ کونین صاحب کعبہ قوسین حامل قرآن خلق قرآن اطہر الطاہرین اکمل الکاملین وارث مؤمنین افضل و بہترین خاتم الانبیاء جلوائے حق نما شمع غار حرا احمد مشتبہ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اندر حدیث درود و سلام برس کرنے کے بعد انتہائی لائق احترام جملہ یاران اسلام برادران طریقت بالخصوص تشریف فرما کثیر تعداد نال علماء کرام بالخصوص استاذ العلماء شیخ الحدیث و تفسیر حضرت علامہ مولانا غلام نصیر الدین نصیر گلڑوی صاحب دامت برکاتہم العالیہ اور تشریف فرما پیکر اخلاص و محبت آبشار خلوص و وفا حضرت علامہ مولانا مفتی انوار الرسول مرتضی صاحب اور بالخصوص تشریف فرما میرے کارواں شیخ القرآن میرے ہادی و مربی استاذ العلماء رون کے آستانہ عالیہ قلعہ شریف حضرت علامہ مولانا مفتی میاں خلیل احمد مرتضی صاحب دامت برکاتہم العالیہ ناظم اعلی جامع مرتضیہ قلعہ شریف بابانی تحریک اتباع رسول صلی اللہ علیہ وسلم الحمدللہ آستانہ عالیہ قلعہ شریف سے فکری اور اصلاحی عالمی تحریک اتباع رسول صلی اللہ علیہ وسلم دے زیر انتظام جو خوبصورت پروگرام انعقاد پذیر ہے اس پروگرام دا خواب بہت پہلے میرے شیخ نو دکھایا گیا سی ایک ہوندا خواب دیکھنا ایک ہوندا دکھایا جانا اس مشن دا خواب میرے شیخ نو الحمدللہ دکھایا گیا اج پروگرام دے انعقاد دی صورت دے اندر او خواب شرمندہ تعبیر ہو گیا اور میں اس خوبصورت پروگرام دے انعقاد دے اوپر اپنے شیخ نو ہدیہ تبریک پیش کرنا وا آپ نے جو اخلاقی اور فکری تربیت کا ایک نئے انداز نال جو آغاز فرمایا ہے میں دعا کرنا وا اللہ میرے شیخ نو لمبی عمر عطا فرمائے گو اس تو پہلے بھی جامعہ مرتضیہ کی صورت دے اندر یہ تربیت کا سلسلہ جاری ہو ساری سی لیکن آستانہ عالیہ تے آن والے ہو اخلاقی اور فکری تربیت دا سفر مسلسل جتو جہودا تقاضا کرتا ہے دار ارکم اور صفہ دے چبوترے تو اخلاقی اور فکری تربیت دا آغاز ہویا
دنیا دیا اے عظیم دو درسگاواں سن کے جنہ نے اپنا منشور تربیت اور تزکیہ نو قرار دیتا. الحمدللہ دنیا دیا اے دو عظیم درسگاواں دے فیض یافتہ پوری دنیا تے نور اور خوشبو بن کے بکھر گئے. انہاں ہی دو عظیم درسگاواں دے فیض یافتہ امت دے پہلے صوفی بھی سن اور امت دے پہلے عالم بھی سن، فقر و غیور دے حامل بھی سن اور صفہ دے طالب علم بھی سن. دنیا دیا دو عظیم درسگاواں دے فیض یافتہ الحمدللہ راتاں دے راہب بھی سن اور دینا دے شاہ سوار بھی سن. دن دے اجالے دن دے صلاتی نے وقت بھی سن اور رات دے اندھیرے دے اندر مخلوق خدا دے خادم بھی سن. آستانہ عالیہ دے آن والے ہو بڑی توجہ چاہوں گا میں آپ احباب دی دار ارکم اور صفہ دے چبوترے دا فیض اگے بڑھتا چلا گیا. امت دے افق دے اوپر علوم و معارف اور شریعت و طریقت دے پیشوا اور آئمہ دے ایک کہکشاں فکری ہوئی نظر آ رہی سی. بڑی خوبصورتی دے نال سفر اگے بڑھتا چلا جا رہا ہے. الحمدللہ علی ذلک او دور تاریخ دا روشن ترین دور سی جدو فقیہ شہر دی مسند بھی آباد سی اور صوفی باصفہ دا حجرہ بھی روشن سی. اور دی وجہ کی سی؟ وجہ اے سی کہ شریعت اور طریقت اکٹھے سفر کرتے ہوئے آ رہے سن، دوویں الگ الگ نہیں سن. ای وجہ ہے کہ قافلہ انسانی عروج دی منزلاں طے کرتا چلا گیا. لیکن شومی قسمت کچھ ناخلفاں دی وجہ تو جدو شریعت اور طریقت دا باہم سنگم ٹوٹ گیا، یہ دوویں ادارے جدا جدا ہو گئے، اس ویلے امت زوال دا شکار ہو گئی. ایمان دی حرارت سرد پہ گئی، عمل مداہنت دا شکار ہو گیا، اس ویلے بگاڑ پیدا ہو گیا. آستانہ عالیہ قلعہ شریف دے آن والے ہو، حالات اس قدر بگڑ گئے او جامع طریقت جو آن والے دی پیاس نو بجھایا کرتا سی او خود کاسا ایک گدائی بن گیا. او لوگ جو فقر ہو گئے نا اور توکل دا نور ونڈیا کر دے سن او خود لوگاں کے ہاتھ پھیلان لگ پئے، مسند خلافتی بولنی شروع ہو گئی، طریقت ایک مافیا بن گیا، لوگاں نے طریقتیاں دکاناں کھول لیاں. اور بڑے افسوس دے نال مینوں کہنا پوے گا او لوگ جڑے حروف ابجد تو بھی واقف نہیں سن او بھی شریعت اور طریقہ دے ٹھیکیدار بن کے بیٹھ گئے. علماء دے خطبے ممبر و محراب تو اٹھن والی آواز کہ جن نے طریقت مافیا دا تعاقب کرنا سی او آواز خود طریقت ڈیریاں دی مارکیٹنگ کرن لگ پئی، حالات بگڑتے چلے جا رہے سن، امت پریشان حال سی. عزیزہ نے گرامی قدر پھر نقصان کی ہویا، نقصان اے ہویا کہ معاشرے کے اندر بدعات نے جنم لے لیا، اغیار کی فکر رواج کی صورت اختیار کر کے مسلمانوں کے اندر داخل ہو گئی اور مسلمان اس رواج دے غلام بنتے ہوئے نظر آئے. ہر چیز نو سمجھتے ہویا مسلمان کہتے ہوئے پائے گئے رواج جی کی کریے مجبوری بن گئی ہے، نہ چاہتے ہویا بھی غیر شرعی رواج نو پروان چڑھانا پیا. امت پریشان حال بھی نظر آئی، امت پریشان حال بھی ہے اور علماء دے چہرے بھی دیکھ رہی سی، پیراں دے چہرے بھی دیکھ رہی سی کہ کوئی تے اٹھے جڑا ساڈے درداں دا مداوا کرے، کوئی تے اٹھے جڑے ساڈے زخماں دے اوپر مرہم رکھے، کوئی تے اٹھے نا جڑا بدعات دے خاتمے دا اعلان کرے، کوئی تے اٹھے نا
جیڑا غیر شرعی رسول نو چڑھ تو اکھاڑن دا مسمم ارادہ لے کے میدان دے اندر آوے اور اسی او دے نال شانہ بشانہ کھڑے ہو جائیے. لوگ منتظر سن، لوگ پیاسیاں نگاہاں دے نال دیکھ رہے سن. آستانہ عالیہ تے آن والے ہو، بڑیاں بڑیاں گدیاں تے بیٹھے ہوئے لوگ اس سوچ دے اندر آ گئے کہ ایک کم بڑا مشکل ہے، اے بیڑا کنارے لگدا ہویا نظر نہیں آنا. جناب ہیل و حجت دا شکار ہو گئے، بہت زیادہ لوگ اپنی فکر دبا کے بیٹھ گئے، لوگ پریشان حال بکھرے ہوئے نظر آئے. آستانہ عالیہ تے آن والیو توجہ چاہواں گا، تسی جان دیو جدو مخلوق خدا بوند بوند نو ترسے پھر ایسا نہیں ہو سکتا اللہ ابر کرم نہ برساوے، ایسا نہیں ہو سکتا کہ لوگاں دی پیاس بجھان دا کچھ سامان پیدا نہ ہوئے. الحمدللہ اینا گفتہ بھی حالات دے اندر، پریشان کن صورت حال دے اندر اللہ دی ذات نے آستانہ عالیہ قلعہ شریف دے چشم و چراغ میرے ہادی مربی استاد العلماء مفتی میاں خلیل احمد مرتضی دا انتخاب فرمایا. اللہ دی ذات نے انہاں نوں ہمت بھی عطا فرمائی، حوصلہ بھی عطا فرمایا، جذبے بھی عطا فرمائے، اور اپنے محبوب دی بارگاہ دے اندر بلا کے ڈیوٹی لگائی. اور میرا وجدان کہندا ہے آواز قدرت آئی ہوے گی، خلیل احمد تیاری کر لے، امت پریشان ہے تو امت دے دکھاں دا مداوا کرنا ہے، اے پریشان چہرے تے مسکراہٹ تو لے کے آنے. آستانہ آن کے آن والے ہو، میرے گفتگو شخصیت پرستی نہ لے کے جایا جائے، میں اس بات کا گواہ ہوں اور میں شرع صدر نال بات کرنا چاہاں گا. یہ جس تحریک کا آغاز میرے شیخ نے فرمایا، جو مشن میرے شیخ لے کے چل رہے نے نا، یہ مشن ای سعادت بزور بازو نے تا نہ بخشن خدا بخشندہ، اے ذاتی کوئی کمال نہیں، اے مشن بھی بارگاہ رسالت وچوں عطا ہویا ہے اور اس تحریک دا نام بھی بارگاہ رسالت وچوں عطا ہویا ہے. اور میں اس بات دا چشم دید گواہ ہاں، اور میں کلا نہیں، میرے بڑے بھائی استاد العلماء مفتی جوید احسان مرتضی صاحب آپ اس بات کے گواہ نے، مفتی احسان ریاض مرتضی صاحب اس بات کے گواہ نے. الحمدللہ 2018 دے اندر جو تو بارگاہ رسالت میں آپ کے اندر حاضری نصیب سی، اور خوش نصیبی یہ ہے مرشدہ دنال بارگاہ رسالت اندر جانا نصیب ہویا، اور میرے شیخ دی فکر دے اندر ساری چیزاں آ رہی ہیں سن، اور سہن حرم کے اندر بیٹھ کے اس بات پہ مشاورت جاری سی، اور میرے شیخ نے فرمایا مشورہ لیا کہ یہ تحریک شروع کرنی ہے. فرمایا انفرادی طور پہ تو میں اپنی فکر لے کے چلے ہی ہاں، لیکن میں چاہنا وا اجتماعی طور پہ لے کے چلنا. دسو یہ تحریک کا نام کی ہونا چاہیے ہے؟ مختلف نام زیر غور آ رہے سن، اور تسی اس بات نو سن کے ماہی بے آپ کی طرح تڑپ جاؤ گے. جدو کوئی نام ڈیسائڈ نہیں سی ہو رہا، عشاء دی نماز ادا کرنی سی، رات دا پچھلا پار سی، پھر بارگاہ بھی او بارگاہ سی جتھے کدی کو خالی مڑیا ہی نہیں ہے گا، بارگاہ بھی او عظیم بارگاہ سی جتھے لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا. ارے بٹھتی ہے کون ہے نمیں نعمت رسول اللہ کی، پھر قرآن نماز اے نام القا کیتا گیا. نماز پڑھ کے میرے شیخ دے لباں تے مسکراہٹ سی، عرض کیتی حضور مسکراہٹ بڑی روحانی جی ہے، وجہ کی ہے؟ فرمایا نماز پڑھ دیا نام میرے ذہن چ آیا ہے، آپا تحریک دا نام اتباع رسول نہ رکھ لئیے. بڑے ڈھیلے بولے سبحان اللہ، اونچا بولو نا سبحان اللہ. یہ شیخ عطا ہویا الحمدللہ، پھر باقاعدہ اس دا آغاز ہو گیا، اور میں اس بھرے مجمع دے اندر کہنا چاہاں گا اے ذاتی کمال نہیں، اللہ نے چنیا ہے اور قدرت جدا انتخاب فرما لوے نا پھر او غیر معمولی صلاحیت حامل ہو جاتا ہے بڑے کام واسطے. تو جو ہے ہے نا او بھائی، بڑے کام واسطے چھوٹے لوگوں کا کدی انتخاب نہیں ہوا.
بڑے کم واسطے بڑے لوگوں کا انتخاب کیتا جاتا ہے، وہ ہر لحاظ نال بڑے ہوتے ہیں۔ اور پھر میرے شیخ نے جدو آ کے علماء نال مشورہ کیتا، سارے آمین کیا، بھائی سونا نہیں، کئی چہرے ستے نظر آ رہے ہیں، جاگنا ہے جاگنا ہے، ذرا جاگنا ہے۔ میرے شیخ نے اپنے دوست نال بھی مشورہ فرمایا، کئی ایسے مخلص دوست سن جنہ ایک گل کی تھی، وہ زمانے نو دیکھ کے گل کر رہے سن، میاں صاحب کام تے بڑا سونا ہے پر ہے بڑا اوکھا، ان جو ہونا نہیں، اے بدعات دی طغیانی بہت تیز ہے، اے لہراں بہت تیز نے، تساں بیڑا پا تے دیتا ہے پر کنارے لگدا نظر نہیں آ رہا۔ میرے شیخ نے جو جواب دیتا، میں انہوں عشق دا رنگ پیش کرنا وا، میرے شیخ نے فرمایا تواڈی فکر اپنی جگہ بجائے، مشکل مینوں تد نظر آوے جے میں اپنے سہارے ٹھلیا ہوا، بیڑا میں پا دیتا ہے سہارا مینوں مدینے والے مائی دا ہے۔ کئیاں اک آکھیا میاں صاحب کم بڑا مشکل ہے، بولا پھر عشق دی بولی ہو، اہل محبت کی کنوں چا بولنا، سبحان اللہ، بڑے آقا میاں صاحب کم بڑا مشکل ہو جانا ہے، تسی رہن دے وہ اے بڑا اوکھا کم ہے، پر انہاں نوں پتہ نہیں سی جڑے جم گئے نے یار دی صورت تے، جڑے جم گئے نے یار دی صورت تے، اللہ دی ذات نے میرے شیخ دا انتخاب فرمایا، اللہ نے بے پناہ خوبیاں میرے شیخ رو عطا فرمائی آلے، اگر میں اپنے شیخ دیا خوبیاں دا تذکرہ کروں، الحمدللہ میرے شیخ ایک فرد نہیں بلکہ پوری ایک جماعت ہے، خلیل احمد ایک فرد دا نام نہیں بلکہ پوری جماعت دا نام ہے، میرے شیخ ایک ستارہ نہیں بلکہ پوری کہکشان ہے، الحمدللہ میرے شیخ ہمارا جہد شخصیت نے، کوئی بھی میدان ہوئے، تدریس دا میدان ہوئے، تقریر دا میدان ہوئے، میرے شیخ اپنے انداز دے اندر لا جواب نے آپ دا سانی کوئی نہیں، عشق رسول عرفان حق اور تزکیہ نفوس دی چلدی پھردی تحریک نے، خوشبو میرے شیخ کو لایا دیے، شہد ورگی مٹھاس میرے شیخ اندر، میرے شیخ دیا تحریر آیا اندر، ادیبانا رنگ ایسا ہے کہ پڑھنے والا اکتاں دا نہیں، جاذبیت ایسی ہے کہ پڑھنے والا پڑھی جا رہے آئے، میرے شیخ دے مقاصد کیڑے نے، جہالت خلاف جہاد کرنا، عشق رسول دا فروغ، میرے شیخ دا مقصد حیات ہے، میرے شیخ نے زمانے والے انہوں کی کوئی پیغام دیتا ہے، لوگوں دنیا کی پرواہ نہیں کرنی، جگ راضی کرن کی فکر نہیں کرنی، جگ رسنا ہے رس جاوے، رب رسنا نہیں چاہیے،
رب دا رسول نے حسنا چاہیے پھر میرے شیخ نے دن رات ایک کر کے اپنی فکر نو لوگاں تک پہنچایا رب کعبہ دی قسم ہے جدو شیخ نے پیغام لوگاں نو سنایا لوگاں نے جھولیاں اٹھا اٹھا کے دعاواں دتیاں نے اور کہتے ہوئے پائے گئے نے میاں صاحب جڑی آواز تساں اٹھائی ہے سانو اس آواز دا بڑی دیر تو انتظار سی جڑی آواز تساں اٹھائی ہے نا اس آواز دا بڑی دیر تو انتظار سی اور پھر ہویا ہے لوگاں رخ موڑے ہیں اتباع رسول دا پیغام نہ سمجھیا اور او خوش ہو کے شادیاں دی رسومات غمیاں دے موقع تے جڑیاں رسومات نے ٹائم تے چلو لگے گا پر لوگاں قبول کرنا شروع کر دیتا ہے ارادے جن کے پختہ ہوں نظر جن کی خدا پر ہو تلاتم خیز موجوں سے وہ خبر آیا نہیں اور آستان آلیہ تیان والے بات میں بہت مخصر کرن دا ارادہ رکھنا ما علماء تشریف فرمانے گو یہ پہلا پروگرام ہے ہن اپنا پیغام لانچ کیتا جا رہا ہے لیکن میں اس سے پہلے دی بات کراں گا میں تانوں فکر دسنا چاہواں گا کہ میرے شیخ دی فکر کی ہے یہ 2021 دی گل ہے 14 جنوری بروز جمعرہ 2021 میں اپنے شیخ دے نال سفر تے ساں کیونکہ میں انہوں بات دیندا ایک ہی دن دے وقفے تو بعد ڈائری تے نوٹ کر لے اسی جا رہے تھے جادو والا چک نمبر 4 دے اندر مولوی علی محمد صاحب انہاں دے بیٹے محمد عمر انہاں کول کچھ کتاباں سن تے لین واسطے جا رہے سن میں گڈی چلا رہا ہوں میرے شیخ نال نے شادی دی بات چیت ہوئی تو میں عرض کی حضور جس طرح آپ کی شادی چلانے طالب علم ہو گئی کیا تساں اپنے صاحبزادگان نور احمد ظہور احمد انہاں دی بھی شادی دوران طالب علم کرن دا ارادہ رکھ دے تو آپ نے فرمایا ارادہ پورا ہے بس جو ہی موقع بن گیا تو میں انشاءاللہ کر دیواں گا تے میں نے فرمایا لگے پتہ ہی شادی کیویں کرنی ہے میں کہو جی حضور حکم ہوئے فرمایا میں شادی کر دے ہویا اے نہیں ویکھنا کہ جاگ تے رسماں کی پہ چل دیا نے میں اے ویکھنا ہے کہ میرے آقا دی سیرت وچوں پیغام کی مل گیا ہے اس تو بھی ہولی بولو سبحان اللہ کتے نظر نہ لگ جائے بھائی لنگر شنگر کھا کے بیٹھے اونچا بولو سبحان اللہ فکر دیکھو فرمایا میں نہیں ویکھنا جگ دے اندر رسماں کیڑیاں چل رہی ہیں میں اے ویکھنا میرے آقا دا پیغام کی ہے میرے آقا دی سیرت دا پیغام کی ہے اور زمانے والے ویکھیا پھر الحمدللہ پھر اویں ہی کیتا جویں مصطفیٰ دی سیرت وچوں پیغام ملیا سی آغاز کرو کر کے پھر پیغام اگے لوگوں تک پہنچایا الحمدللہ آؤ اس کارواں دے اندر شریک ہو جاؤ اے کارواں او کارواں ہے اس کارواں دے جو سپہ سالار نے جو میرے کارواں نے انہاں دا رخ مدینے والے بھائی بھائی اللہ دی ذات نے میں آخری بات کر رہا بات مکمل کر رہا ہوں باتاں تے ڈھیر ساریاں نے کرن والی ہیں لیکن میں بس آخری ایک دو باتاں تے بات نو ختم کرنا چاہواں گا میں جس طرح کے شروع دے اندر بات کیتی اللہ دی ذات نے بڑے کم واسطے بڑے لوگوں کا انتخاب کیتا ہوتا ہے اور اساں میں جب جامعہ دے اندر آیا 2005 یکم جنوری بروز ہفتہ میرے والد گرامی نے لے کے آئے اس تو بعد تو لے کے ہن تک میں الحمدللہ اس آستانے دا خادم ہاں اور ساڈے جنازے بھی ایتھوں ہی اٹھن گے انشاءاللہ عزیزان گرامی قدر اللہ دی ذات نے جو حوصلہ عطا فرمائے اے مہنگائیاں دے دور نے یقین جانو گھر دے 4-5 افراد واسطے کھانا تیار کرنا انہاں واسطے کمانا بڑا مشکل ہے تے سینکڑے دی تعداد دے نال جامے دے اندر بچے پڑھتے نے اج تک سانو نہیں پتہ لگا اے کتھوں آ رہا ہے کیویں آ رہا ہے تے جے کدی عرض کیتی نا حضور اے سارے نظام کیویں چل رہے نے تے فرماندے نے مینوں آپ پتہ ہوے تے تانوں دسنا کیویں چل رہے ہیں
جنہ دا کام ہے وہ آپے چلا رہے ہیں حق دے بندہ سی یارو دین کی جدو بات ہو رہی ہے پھر شانہ بشانہ نال چلنا چاہیے سی لیکن اس دے باوجود اسا دیکھیا کئی ایک رکاوٹاں اٹکائیاں گئیاں میرے شیخ دے امتحان لیا گیا کئی حوالیاں دے نال ازمایا گیا لیکن میرے شیخ نے ہمت نہیں ہاری بلکہ اپنے جذبے جوان رکھے نے اور مینوں وہ بات یاد آ رہی ہے جنوں میں عرض کر کے بات ختم کرنا چاہواں گا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جدو آپ طائف دی وادی اندر تبلیغ واسطے تشریف لے گئے میرے آقا نے جا کے طائف والے نوں فرمایا لوگوں آو جڑا میں پیغام لے کے آیا ہوں حق والا پیغام لے کے آیا ہوں اینوں سن لو بتاں دی پوجا چھوڑو تے آؤ سچے خدا والے آ جاؤ آؤ میں اللہ دا رسول بن کے آیا ہوں انہاں لوگاں نے میرے آقا دے پیغام دی قدر نہ کیتی الٹا میرے آقا نوں ستایا گیا پتھر میرے آقا نو مارے گئے میرے آقا دے جسم مبارک نو لہو لوہان کیتا گیا اس کے بھی اندر سرکار بیٹھے ہوئے نے سرکار فرما دے میں او سامان وال ویکھیا میں ویکھنا کہ جبریل کھڑے ہوئے نے عرض کر دینے سونے آئے کہ پہاڑا والا فرشتہ بھی میرے نال آیا ہے اینا ظالمان تھونو بڑی تکلیف پوچھائی ہے اینا ظالمان تھونو ستایا ہے سونا اجازت مانگ دائے اگر اجازت اگر پہاڑ ملا دے والا اینا ظالمانو نیستو نبود کر دے والا فرشتے نے عرض کی تھی سونا اجازت ہوئے میرے آقا چاندے تے اجازت دے سکتے لیکن میرے آقا چونکہ بہت بڑے مشن مجھے کے لے کے چلنا چاہ رہے سن میرے آقا نے فرمایا نانا میں تا رحمت بن کے آیا ایک ہی ہویا جے انہ میں نو نہیں ملے آئے ہی ہویا جے انہ میں نو ستایا ہے ہی ہویا جے انہ میں نو تکلیف دیتی ہے اے نہیں من دے انشاءاللہ اینا دیا نسلہ دے میں نو من جان گیا حوصلہ ویکھو میرے آقا اگر چاہ دے تو یوں نہ دی بربادی آسکتی سی پہاڑا مل جان لے نیستو نبود ہو جان لے یہ میرے آقا دا حوصلہ ہے رب کعبہ دی قسمیں سرکار دا اے حوصلہ اے دا عکس میں اپنے شیخ اندر بھی ویکھے آئے قریب تو جانن والے جان دینے کئی باری ایسے حالات بن گئے دشمن سینہ تان کے سامنے آیا شاگرد سارے محبت والے عرضاں کردر حضور اجازت ہوئے اسی ہے تھانو برا بلا کہنے والے تھانو ستان والے انہاں نوں پکڑ لئیے میرے شیخ حوصلے دا پہاڑ ثابت ہوئے اسی ڈول جاندے رہے ہو پر میرے شیخ نے استقامت اندر لغزش نہیں آئی میرے شیخ نے فرمایا نانا اسی حضور نے دین دی تبلیغ کر رہے ہو اے لوگی جنہیں کر دے رہے پر میرے دل دی آواز ہوئی ہے جے کر یار دے نام دا میرے شیخ نے فرمایا نانا اسی جو چاہیے کر سکڑے پر میری کوئی فکر ہے میں گھنٹی ہاتھ ڈور سجن دے جو رکھے ہوئے رہنا اللہ نے میرے شیخ نو اے حوصلے عطا فرمائے نے جو کچھ بھی ہویا ہندہ رہا سب کچھ ختم ہو گیا رب کعبہ دی قسمیں مٹان والے بے نشان ہو گئے آستانہ عالیہ قلعہ شریف دا فیض آج دیوں میں جاری ہے ساری بلکہ تیزی دے نال جاری ہے ساری ہے اور میرے شیخ دا جو نظریہ ہے ان لفظان دے بعد ختم کرنا چاہوں گا
میرے شیخ دی دل دی ترجمانی اینا لفظہ نال وی ہوندی اے چرخا کتا نال یاد کرا ہاتھ کار ولے دل یار ولے جو ہو رہا اے ہوندا رہے گا پر چرخا کتا نال یاد کرا ہاتھ کار ولے دل یار ولے میرا چرخا کوکو کردا اے دل میرا کوکو کردا اے کتا نال یاد کرا ہاتھ کار ولے دل کدی خزانہ آوے ہووے فیض ہزارہ تائیں ہر پکھا پھلکھا وے واخر دعویٰ.